آغام عباسین اوجا قامتینه جان قوربان. آغام عباسین اوجا قامتینه جان قوربان. جانینی وئردی ولی، قویمادی تک جانانی. هه؟ باخ، بونا گؤره دئییرم، هامیسینین دیلی چتدی یا. چوخ چتین مشکلیم اولسا، اتگیندن توتارام. سن ده توت نازلی رقیه یاپیشان دامانی. نفسی ائلده یاغ ایدی، اؤز لشکر قاباغی. او دئیه‌لردی دعا.